متسابق سعد الحكيمي، محافظة ذي قار، قضاء الغراف. اهلا وسهلا. الله. احد اعضاء رواديد هيئة رواديد شعراء الغراف. تعرف أهلا. يا سنة انا قريت عندكم سعد؟ إيه. 2009. شفت؟ 2009. الله يوفقك يا اولادك هم مثلك صوتهم حلو؟ ان شاء الله شيخ. يا الله يا الله، على سر ابيهم ان شاء الله. الله والديك شيخ. سجلني ويا الخدام، اقبلني ويا الخدام، ناديتي واجري العبرة يا حسيني بجاه الزهرة، اقبلني ويا الخدام، اقبلني ويا الخدام، يا مني بذكرى الهجي لساني، سين يا الحبك جوهر ايماني، الله. خدمتك صارت الله. الله الله. عنواني، والحشر يرجع فيها ميزاني، حبيتك للإسلام، إيه. واليتك للإسلام، يا وارث سيدي العترة، يا حسيني بجاه الزهرة، اقبلني ويا الخدام، اقبلني ويا الخدام. يا فاطمة ربي. العبودي. يا ربي يتقبلنا جميعا. أحسنت. يتقبل هذا أدائك ومشاركتك ويتقبل هذا البرنامج سيدي ومولاي أبا عبد الله الإمام الحسين بات الضيم. نعم، أخذ تعليق من العزيز الشيخ ميثم التمار. يعني بالحقيقة اداء سعد اداء جميل جدا. نعم. وهو الحقيقة فيه الكثير من روح التراث. نعم. لأن صوته والبيئة التي يعيش بها سعد لا تنفك عن التراث. طبعا. الرفاعي، الناصرية، إلى الآن هذه الأقضية والنواحي ملتزمة كثيرا بالقصائد التراثية ويعشقون القصائد التراثية. وهو يمتلك صوت جميل. نعم. فيه من القوة واللمعان والحدة، فيه كذلك من الزخارف الصوتية الكثير. أتمنى له التوفيق إن شاء الله. شكرا. الله يعزك. جزيلا، ما شاء الله. هو انا منتظر شو ثاني انتم بعد، هو ماكو احلى من هاي القراءة بالتراث بصراحة. ما شاء الله. انتظرتكم يعني. ما شاء الله. وانا مو قلت لك انا دقمتي مربوطة وياهم. إيه. لا الله شاهد شيخي ردت أعرف سعد. يعني انت مالك لا، لا هاي. احنا ما نقدر سعد نتغ- الحكامي نريد نتونس. ابن الغراف العزيزة، اي والله ابن هذه المدينة الحسينية. احنا أمامك. بعد الحكيمي، الحكيمي مو الحكامي ابوي. منتظريك بس نريد نسويها شاطرين منافسه. حكام. هو قرأ التراث، هو هذا التراث. غير صوت. نعم. غير صوت. نعم، سعد الحكيمي يا حبيبي، امامك اربع حكام ان شاء الله وكلهم واحد ان شاء الله. انت من ببالك تختار؟ انا اللجنة كلهم على راسي قدام الحسين. الله يحفظك. حسين البغدادي. أتشرف. نعم ان شاء وأكرم. الله. ونعم راح، الاختيار. تكون ثنائي ان شاء الله جميل. انا تمنيتك تروح شكرا هناك. جزيلا اعزائنا المشاهدين، سعد الحكيمي كان مسك ختام هذه الحلقة من برنامج منشد العراق ومرحلة التراث باذن.